ام سجاد معصوما بابا ملن آئے آدھی سجاد میں تیرے کنڈے کڈن علی بہنا سجاد بابے دا سر میرے سینے تے رکھ جا او جڑے ماتم کر سکدے او سر سینے تے آیا ہاں لا کے آدھی بابا جدا وسدیا سے مدینے سفر ویندے آوے واپس ولان دے آوے سارا کو مل دے آوے جدا میں آدھی آمی سم ویندے آوے میں آدھی آمی بابا میں ملن آئیا تو سادھی آوے مسوما میں تھکایا میرے سیلے دے سام بور آدھی بابا کے تو تھک جاوے آج میں تھک گئی جواب دیو جڑے جوان بیٹھو یاد رکھا پتر دا پیار ماں دا پیار بابے نال زیادہ ہوندا ہے سارا دن بابا بہر ودر آوے شامی گھر والا وے دھی گل چی پیے سارے دن دال لیندی دسیں دیے بابا تسا کوئی نہ وے اج میں بھراوا مارے آیا اور سسا لیا مدا دے بعد بابے دا سر ملے آیا ہاں نہ لا کے آدھی رخسار گوا سارے شامل ہو اگلے پچھلے مات بھی شامل ہو میں نوکرا رخسار گوا ہل دی تیری دے جڑے ظالم ظلم مخمائے پہلے در لاہے وال چادر لٹیا وال خیمے آن جلایا اگر سارے جڑ گئے ماتم تے بات اگلے ہی بہن کرے لا رون والے بابا خال میں بڑھڑی ہو گئی اور جدے مذہب اتمان تم جائے دے اگر این دی آنکھا کھلیا نہ سیادا دے کیوے مدینے بدی آئی اپی اونی داڑی تے بوسا لے کے آدھی دھیر لگئی آئی وچ سفر آدھے مرحبا مرحبا مجلے سے کربلا آئے مجلے سے گنو کھلا مرحبا زندگی دا اچھا جوانی ہوئی جوانی ہوئی بسم اللہ بڑا اوکھا بہن تو سال میں لائے جڑے ہائے پہ کرے دیو میں نوکھرا بابا میں بسم اللہ کرا میں نوکھرا ماتمیوں قسمت پیو تے دی دی جنان دی ملن گئی آئی بابے دی مگ گئی آج بابا ملن آیا ہے دی دی مگ گئی آنکھے تے باویں سوکھے غسل ملے آیا کفن ہوا میلا چولا قبلہ تائید کر چھڑایا اللہ درجات بلند کرے سلطان الزاکرین بابا سے خاتم حسین سے چکا ٹھتری آلے اپن دے انہیں این جیتے میت دیوار دی سائے تلے رائے مار لینے نہیں آئی او جلے تھوب تگی آئی ابھی بھی آدھی یہی کلا جا ٹھائے بسم اللہ بسم اللہ بسم اللہ تھوڑی اچھا میں نہ کرا نہ کرا ایک لازہ ٹھائر او بیمار ملا او یا ملا تمڑی ہے او تلائی وایا او میرا مکھ گیا رشتہ اولاد والا میں خود ہی دامو لکھ لائی وایا اے ممبر تے میرا ہاتھ ہے تھوڑے دی آرے تھے شام چ واپس آیا بی بی دی نری تے کھڑ کے میں یو ویل کیتا جڑا تواڈے اس بیا کرے نا کوئی مات می رہ نہ جاوے دعا بیا کرے نا اتنی دیر تے کہے گمود نہ آوے جے تے بی بی دا زمانہ
نبڑے دعا مگائے ماتم کریں دے روائے سجا دفن آیا ہے میں توڑے تے سوال کرے نام باب نال کیڑا وعدہ کیتا اس بابا رسیاں لتھیاں تو میں والا سا ماتمیوں سجا دے سنے آیا اے تا وینا گا بھی آئی میں ہون کربل نہیں آ سکتی غریب کر بلا بابا آج ملنے شام بسم اللہ سارے شامل ہو میں کوشش جام ہوں کیتی مگر مک گل صاحب مرحبا مرحبا اچھا کھڑے تب سارے ماتمیوں سارے ماتمیوں کی بلا دعا جانا سیانو اجازت دے اے بہن بڑا اوکھے آدھی اے بابا اچھا جہاں تاری لاش چھوڑی امی ماتم کرتے رہو